حامدا ومصليا ومسلما۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا۔ صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ اے فقیرو، حشر تک موجاں کرو۔ اے گناہگارو، حشر تک موجاں کرو۔ اے مسلمانو، کوئی ڳالھ سمجھ آندی پئی ہے تاں سبحان اللہ آکھیسو تاں کوئی ڳالھ نہیں۔ اے فقیرو، حشر تک موجاں کرو۔ کیوں؟ کملی والے دی جلوہ گری ہو ڳئی۔ بوہے سارے جہنم دے بند ہو ڳئے، ساری امت نبی دی بری ہو ڳئی۔ اے میلاد ہے پاک محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم، تے جئیں جشن منائے، تے جئیں، جئیں، جئیں جشن منائے، یا جئیں، جئیں، سمجھدے تے ٻیٹھے وے نا؟ تے جئیں، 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 جئیں جشن منائے، اوندی خیر ہووے۔ میݙے پاک نبی دی شادی دا اے جئیں ہال سجائے، اوندی خیر ہووے۔ محبوب دے ذکر اذکار اندر جیڑھا، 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 جیڑھا ٹر تے آئے، اوندی خیر ہووے۔ خوشحال مبارکباد آہداں، جئیں جو کجھ لائے، اوندی خیر ہووے۔ جئیں اے دریاں وچھائے، اوندی، آکھیو نعرہ لیاسو۔ جئیں اے لائٹنگ لائے، اوندی، تے جئیں اے ساؤنڈ منگوائے، اوندی، تے جئیں اے ساؤنڈ چلائے، اوندی، تے جئیں جو کجھ لائے، اوندی، تے جئیں اے مرچاں لائے۔ ڳالھ تے مرچ تے مکسے نا سئیں۔ ناراض تھی ڳئے وے؟ لائٹنگ تاں انگلش دا لفظ ہے، لائٹ کنوں لائٹنگ۔ تے آپاں سے ڄٹ تے سرائیکی وسیب دے رہݨ والے لوگ، آپاں اینکوں آہدے سے مرچاں۔ اڄ میلاد دی پہلی رات ہے، اڄ مرچاں لڳ ڳئن۔ نہیں سمجھا، نہیں سمجھا۔ اڄ مرچاں، ٻولو تاں سہی، او جیکوں لڳدین، لڳن پیا، اساں ٹھیکہ چاتے نہ لڳن۔ یا رسول اللہ۔ تے جئیں اے مرچاں لائے، ٻولو تاں سہی۔ او جیکوں لڳن اوندی خیر نہ ہووے، تے جئیں مرچاں اے لائے، اوندی خیر ہووے۔ اچھا، اے میلاد والی مرچ ہے نا، وݙی تکھی ہے، ہائی بریڈ، پاورفل ہے، اتنی سڑیندی ہے مرچ، اتنیاں مرچاں لڳدیاں کہ لڳدیاں اتھاں ہن، لڳدیاں اتھاں ہن۔ لڳدیاں اتھاں ہن، لڳدیاں اتھاں ہن، لڳدیاں اتھاں ہن۔ لڳدیاں تاں لڳن پیاں۔ اللہ قرآن تے فرمائے، قل موتوا بغیظکم۔ قرآن وچ اللہ ارشاد فرمیندے، محبوب انہاں کوں آکھ ݙے، موتوا، او موذیو مر ونڄو۔ مت، موتا، موتوا۔ جمع مذکر حاضر دا صیغہ۔ اللہ دے انہاں مرداں والے، سڑݨ والے کوں آکھ ݙیو، موتوا، مر ونڄو۔ کتھ اچ؟ فرمایا، بغیظکم، اپݨے غیظ، غضب، غصے، کاوڑ اچ تساں سڑدے مردے رہسو۔ اللہ دے، میں میلاد دیاں دھماں پویندا رہساں۔ ایندا مطلب ہے سڑدے کوں ساڑݨ۔ ناراض تھی ڳئے بابا، تے ٹھرݨ والے ٻیٹھے سے، او سڄݨا۔ میں تیݙی ڳالھ تاں کائنی ٻیٹھا کریندا، میں تاں اوندی ڳالھ ٻیٹھا کرینداں۔ توں تاں سارے ٹھرݨ والے ٻیٹھے سے نا۔ تے اللہ نے قرآن وچ حکم ݙتے، جیڑھا سڑدے نا نبی دی شان تے، اللہ دے کوں توں سڑدا مر۔ قل موتوا بغیظکم، اپݨی ساڑ وچ سڑدا مر۔ نبی دے چرچے تھیندے رہسن۔ تو گھٹائے سے کسی کے، تو گھٹائے سے کسی کے نہ گھٹا ہے نہ گھٹے، اوئے جب بڑھائے تجھے اللہ تعالیٰ تیرا۔ ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر، بول بالا ہے تیرا، ذکر ہے اونچا تیرا۔ اور میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا۔ تے اڄ تاں پہلی رات ہے۔ تے مہینہ مرچاں لڳسن۔ اڄ کنوں ہݨ شروع جو تھین، کیا پورا مہینہ مرچاں نہ لڳسن؟ لیسو نا مرچاں؟ آئی میں لیندے رہسوں مرچاں، یاد دی شادی نا۔ اچھا، توں اپݨے پتر دی شادی تے مرچاں لاویں، ساکوں تے نہیں لڳدی۔ اچھا، تہاکوں لڳدی؟ نہ کہیں اپݨے پتر دی شادی تے مرچاں لاوے، تیکوں مرچاں لڳدی؟ نہیں، میکوں تے کہیں نہیں لڳدی۔ اچھا، کوئی اپݨے جلسے تے او مرچاں لاوے، تیکوں میکوں لڳدی؟ کہیں نہیں لڳدیاں۔ اے میلاد والا مرچاں ہی کوں کیوں لڳدی؟ اتھاؤں تاں پتہ لڳدے نا، فی قلوبہم مرض، اللہ دے دل دا پلیت ہے، اے دل دا بیمار ہے، اے دل ایندا بیمار ہے، ایندے دل اچ خرابی ہے، اے دل دا بیمار ہے کہ پوری دنیا خوش، کائنات دا ذرہ ذرہ خوش، زمین و آسمان دی ساری مخلوق خوش، چرند خوش، پرند خوش، درند خوش، پکھی خوش، جبریل خوش، میکائیل خوش، اسرافیل خوش، عزرائیل خوش، پورے فرشتے خوش، حوراں خوش، غلمان خوش، جن و انس دے وچوں منݨ والے خوش۔ تے ہک وݙا ہا، ہک وݙا، او بڑا مونجھا۔ شروع اچ، منڈھ اچ، او ہک ہا جیڑھا وݙا مونجھا ہا۔ تے میلاد والے رات، میلاد دی رات، 12 ربیع الاول شریف دی رات، بالاتفاق سوموار دی رات، جبل ابی قبیس، مکے پاک دے پہاڑ دے اتے روندا ودا ہا، وال پٹیندا ودا ہا، مٹی سر اچ سٹیندا ودا ہا۔ کہیں پچھے، او لعنتیا، تیکوں کیا تھی ڳیا؟ ساری دنیا خوش ہے، توں کیوں مونجھا ہیں؟ اوں آکھے، جیڑھا اے آندا پئے، میلاد والا جیڑھا ہے، اڄ آندا پئے، اے میݙی کیتی کرتی تے پاݨی پھریسی۔ میں مکالے ملویساں، میں گناہ کرویساں، میں جہنم دے کنارے تے گھن ویساں۔ تے آقا نے فرمایا، انا آخذ بحاجزکم۔ اے امتیو، گناہگارو، آقا نے فرمائے، میں تہاݙے چیلاں کوں پکڑی کھڑاں۔ ایویں جیویں چٹا مار تے کہیں کوں پکڑیندے، نبی سائیں دا اتنا وݙا چٹا ہئی۔ پورے گناہگار اللہ دی قسم ایویں نبی دے ہتھ دے وچ ہن۔ آقا نے فرمایا، اگر میں چھوڑ ݙیواں، تساں جہنم ڈھہہ ویسو، جہنم کوں بچائی کھڑاں تاں تہاکوں میں بچائی کھڑاں۔ اے جیڑھا آندا پئے نا محبوب میلاد والا، اے آوݨ نال سر سجدے چا رکھیسے تے دعا منگسے، اللہم اغفر لامتی، رب ہب لی امتی، مولا میری گناہگار امت کوں بخش ݙے۔ اے آوݨ نال تاں بخشے دیاں دعائیں منگدے۔ ہݨ او ایندی منیسے یا میݙی منیسے؟ اوں تے یار دی منݨی ہے۔ اے گناہگار ہے، اوݙوں یار ہے، اوݙوں رب پروردگار ہے۔ بس ایں منگݨے اوں ݙیوݨا تاں ہے۔ تے جیڑھا میݙی کیتی کرتی تے پاݨی پھیر ݙیوے، میکوں اوندے آوݨ تے کیہاں فائدہ، میں کیوں خوش تھیواں؟ جو بچہ ہو پیدا تو خوشیاں منائیں۔ اچھا، اللہ تہاکوں پتر ݙیوے، مونجھے تھیسو خوش؟ آواز تھوڑی ہے۔ یا تاں پتر کنوں ناراض ہئیں تے دعا منگدوں میلاد دی رات، اللہ تیݙے پتر کوں ہدایت ݙے، تیݙا مؤدب بݨاوے، فرمانبردار بݨاوے، نیک بݨاوے۔ تے جیکوں اللہ پتر ݙتے او تاں الیسو، جیکوں اللہ پتر ݙیوے خوش، اللہ پتر ݙیوے خوش، اللہ پوترا ݙیوے خوش، اللہ ݙوہترا ݙیوے خوش، اللہ کزن ݙیوے خوش، اللہ ملیر ݙیوے خوش، اللہ مسات ݙیوے خوش، اللہ اپݨا یار ݙیوے۔ ہݨ پچھوں تے کائنا بھرکݨ ݙیساں۔ ولا پھیرا چا ݙے، متاں کوئی ڳالھ سمجھ آ ونڄی۔ اللہ پتر ݙیوے، خوش، بھݨیجا ݙیوے، خوش، بھتیجا ݙیوے، خوش، ݙوہترا ݙیوے، خوش، پوترا ݙیوے، خوش، ملیر ݙیوے، خوش، مسات ݙیوے، خوش، سوتر ݙیوے، خوش، آمنہ دا لال ݙیوے۔ اچھا، اے چلو ولا ݙوجھے اینگل زاویے نال ہی سݨ چا۔ اے جیڑھا پتر ہے، اے قرآن کن پچھوں اے کیا ہے؟ وزن تاں کر تے میکوں ݙسا کہ تیݙا پتر ودھ ہے یا آمنہ دا لال ودھ ہے؟ جے تے خوش تھیندا بھائی پتر تے۔ قرآن چ اللہ فرمائے، قل انما اموالکم و اولادکم فتنۃ۔ رب دا قرآن، توجہ کر میݙا مسلمان، تے تازہ کر اپݨا ایمان۔ سݨ رب دا قرآن، اللہ نے فرمایا، اے مال، اے جائیداد، اے مکان، اے دکان، اے اولاد، اے جائیداد، اللہ دے فتنہ۔ اے قرآن۔ ہݨ نبی کوں کیا بݨائے؟ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ او ذرے ذرے واسطے اللہ نے ساݙے نبی کوں رحمت بݨا تے بھیجے۔ ہݨ پتر فتنہ، اللہ پتر ݙیوے خوش تھیندی، اللہ پتر ݙیوے خوش تھیندی، تے اللہ اپݨی رحمت ݙتی ہے، مونجھا تھیا کھڑے۔ اتھوں تاں پتہ لڳدے جو فی قلوبہم مرض، اللہ دے دل دا بیمار ہے۔ اگر پتر ݙیواں خوش تھیندے، رب دی رحمت ملݨ تے ݙوڑا خوش تھیا کر۔ اچھا، ٻئے اینگل زاویے نال ایویں مثال ݙے تے سمجھاواں۔ تہاݙے در تے ݙو بیگر، بھکاری، پنݨے، فقیر آون، تساں ہک کوں فری آف کاسٹ، بغیر تغاری دے، بغیر اساری دے، بغیر بھل صفائی دے، بغیر کہیں کم کراوݨ دے، مفت دے اندر ہک فقیر کوں 500 روپے دا نواں نوٹ ݙے ݙیو، ݙوجھے کوں، سمجھ آئی اے ڳالھ؟ ہک کوں ݙیو 500 دا نوٹ، بغیر محنت، بغیر مزدوری، بلا اجرت، فی سبیل اللہ، ایویں 500 والا نوٹ ہک کوں ݙیو، ݙوجھے کوں نہ ݙیو۔ ہݨ میں تہاݙے کن پچھداں، جیکوں 500 والا نوٹ ملسے، او مونجھا ہوسے یا خوش ہوسے؟ سوچ تے جواب ݙیو۔ جیکوں 500 والا نوٹ ملے مفت اچ، مفت اچ، کم نہیں، تغاری نہیں، اساری نہیں، کجھ وی نہیں، فری آف کاسٹ، مفت اچ اللہ اوکوں 500 روپیہ جو ݙتے، آپاں ݙیوں، مونجھا ہوسے خوش؟ خوش ہوسے۔ تے جیکوں نہ ݙیسو او خوش ہوسے، مونجھا ہوسے؟ مونجھا ہوسے۔ اے دھماں ہی مچیسے۔ جیکوں 500 ملسے، اوں تاں سارا ݙیہاڑا تغاری چاوے ہا تے شام کوں ونڄ گھنے ہا نا، پگھر ہی نکلے ہا، پسینے وچ شرابور ہی تھیوے ہا، تے ول ونڄ تے ایکوں 500 ملے ہا، تے ایکوں مفت اچ 500 روپیہ مل ڳئے، اے دھماں ہی پیسے، نعرے مریسے، خوش ہی تھیسے۔ تے جیکوں نہ ملسے او مونجھا ہی ہوسے، متھے تے تریڈھیاں تے وٹ پیسے، ٻیا کم ہی کریسے، ٻیا کجھ نہ تھی سڳسے تاں بڑ بڑ کریسے۔ بڑ بڑ کریسے کہ نہ کریسے؟ ہݨ توجہ کر، اللہ نبی کیکوں ݙتے؟ زور دا، زور دا، بخل نہ کر، نہ کر، نہ کر۔ میکوں توں شک پوندے کوئی پاݨ نہ ہووے وچ۔ مومن ٻیٹھی تے ٹھر تے ݙسا نا، میݙے نال ٹر نا قدم نال۔ ہݨ سݨ قرآن، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دے اندر ارشاد فرمائے، لقد من اللہ علی المؤمنین۔ اللہ دے یار ݙتے مومناں کوں، او جنہاں کوں ݙتے سو اڄ خوش ہن، تے جنہاں کوں نی ملیا مونجھے وی ہن تے اڄ بوڑ بوڑی کریندے ودن۔ جنہاں کوں نی ملیا مونجھے ہن، بوڑ بوڑی کریندے ودن۔ ایں واسطے ساݙا حق ہے اساں نبی دے میلاد تے خوشیاں منیسوں، کیوں کہ اللہ تعالیٰ نے ساکوں اپݨا نبی عطا کر۔ ہݨ تاں ڳالھ سمجھ آ ڳئی ہے، جیڑھے بڑ بڑ کریندے نے، او سچے ہن، انہاں کوں ملیا جو نہیں۔ اساکوں تاں اللہ مفت ݙتے۔ اچھا، مفت نسی ݙتا کہ اللہ سئیں اپݨے گھر دے ایرے کھٹوائے نس؟ ٻولو تاں سہی، چا ایرے کھٹے ہوون ݙساوے۔ تاں درخواست ݙتی ہاوے کہ اللہ بھل صفائی کرائی ہئی، اللہ کم کرایا ہا تیݙے میݙے کنوں؟ نہیں۔ مفت اچ اللہ تبارک و تعالیٰ نے اپݨا نبی، اپݨا محبوب، اپݨا رسول، امام الانبیاء والمرسلین بغیر منگݨ دے ݙتے سی، اساں خوش تاں تھیسوں۔ تے جنہاں کوں نسی ݙتا، او بڑ بڑ کرن، او حق ہے بڑ بڑ کرے، جو کوں ملیا جو کجھ کائنی۔ جو بچہ ہو پیدا تو خوشیاں منائیں، خوشی سے نہ پھولے میں جامے سمائیں، مٹھائی بٹے اور لڈو بھی آئیں۔ ارے محمد کا جب یوم میلاد آئے تو بدعت کے فتوے انہیں یاد آئے۔ توجہ کریسو تے ہݨ قرآن دی آیت جیڑھی پڑھی ہئی، اوندا ترجمہ چا سماعت فرما۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دے اندر ارشاد فرمائے، انا ارسلناک، اے محبوب، اساں تہاکوں بھیج ݙتے سے۔ اساں تہاکوں بھیجے سے، اساں تہاکوں بھیجے سے۔ سمجھ نہیں آندی پئی؟ اساں تہاکوں بھیجے سے۔ ایں کینسی فرمایا، اساں تہاکوں ہݨ پیدا کیتے؟ نہیں۔ فرمیندے، پیدا تاں پہلے کیتے، ہݨ بھیجے سے۔ ہاویں تاں پہلے، ہݨ ٻولو چا، اگر ایں سمجھ نہیں آندی، اے میز اتھاں بھیجی ڳئی ہے، پہلے اتھاں کائنا ہئی۔ اچھا، اتھاں پہلے کائنا ہئی، ہئی تاں پہلے، ہݨ بھیجی ڳئی ہے۔ اے صوفہ پہلے اتھاں ݙیندا کائنا ہا، محفل شروع تھئی ہوسے تے ایکوں وی بھیجا اس نے۔ اے دریاں ہن تے بھیجاں ڳن۔ او جیڑھی شے بھیجی ویندی ہے، پہلے ہوندی ہے۔ اللہ نے ایں فرمائے، انا ارسلناک، محبوب ہاویں تاں پہلے، ہݨ تیکوں بھیجے۔ آدم کائنا ہا، میݙا نبی ہا۔ ابراہیم خلیل کائنا ہا، میݙا نبی ہا۔ او جبریل کائنا ہا، میکائیل کائنا ہا، کائنا وی کائنا ہا۔ کے تئیں سمجھاواں تے؟ کائنا وی کائنا ہا، کوئی شے کائنا ہئی، کائنا وی کائنا ہئی، جݙݨ اللہ نے میݙے نبی دی ذات کوں چا بݨایا۔ کوئی شے کائنا ہئی، کوئی شے کائنا ہئی۔ بس ہک او ہا، ٻیا او ہا، ٻیا نہ کو ہا۔ بس ہک او ہا، ٻیا او ہا، ٻیا نہ کو ہا۔ حدیث قدسی چا سݨو، اللہ تعالیٰ نے ارشاد فرمائے، جل جلالہ عم نوالہ وعز برہانہ وتبارک اسمہ وتعالی جدہ ولا الہ غیرہ۔ اللہ تعالیٰ پوشیدہ لکیا ہویا خزانہ ہم۔ فرمیندے، فاحببت، فرمیندے، پس میکوں محبت تھی ڳئی۔ کلہیپے وچ اللہ تے کلہا، کلہیپا، کلہا ہم، کلہیپے دے اندر، فاحببت، فرمیندے، پس میکوں محبت تھی ڳئی۔ مولا، ساکوں ڳالھ سمجھ نہ آئی۔ اوݙوں آہدی اللہ، اوݙوں آہدی کلہا، اوݙوں آہدی مخفی، اوݙوں آہدی پوشیدہ۔ وݙا خزانہ تے لکیا ہویا پوشیدہ۔ ہاویں تاں اللہ، ہاویں تاں کلہا۔ تے اوݙوں فرمیندی میکوں محبت تھی ڳئی۔ پر جیں ویلے محبت تھئی ہے، کوئی محبوب ہی تاں اوں ویلے ہا نا۔ میں نہیں سمجھا۔ محبت جو تھیندی ہے، ݙوجھا ہوسے نا، محبوب ہوسے نا، ول کلہا کیویں؟ اللہ تے کلہا، بس محبت تھی ڳئی۔ مولا اچھا تیکوں محبت جو تھی ڳئی، جیں ویلے محبت the concept, تصور، ذہن اچ خیال آندے، ول ݙوجھا نال ہوندے۔ ہک ہے محب، ٻیا ہوسے محبوب، ہک ہوسے طالب، ٻیا ہوسے مطلوب، ہک ہوسے عاشق، ٻیا ہوسے معشوق، ہک ہوسے قاصد، ارادہ قصد کرݨ والا، ٻیا ہوسے اوندا مقصود، ہک ہوسے محبت کرݨ والا، ٻیا ہوسے جیندے نال اونکوں محبت تھی ڳئی۔ توجہ تسائیں فرمائی؟ محبت تھی ڳئی۔ کیندے نال سی؟ فلانے نال محبت۔ اور جب محبت دا تصور آسے، محبوب دا نال خیال ڳانڈھواں آسے، ورنہ محبت انکمپلیٹ رہسی، نامکمل ہے۔ محبت اوں ویلے ہوسے، ݙوجھا ہوسے تاں۔ اچھا، اللہ سائیاں فرمیندی جو میکوں محبت تھی ڳئی، اپݨا محبوب دا اتا پتا تاں ݙے۔ اوں ویلے کیڑھا تیݙا محبوب ہا؟ جواب ملے، فاحببت ان اعرف۔ احببت واحد متکلم دا صیغہ، اعرف واحد متکلم دا صیغہ، پتہ لڳ ڳیا، اپݨے آپ نال محبت تھی ڳئی اس۔ سمجھ آندی پئی ہے؟ اللہ سائیں کوں اپݨے آپ نال تاں پتہ لڳ ڳیا، جھیڑا مکا، جھڳڑا مکا۔ توجہ فرما، وہ محب بھی آپ ہے، محبوب بھی آپ ہے۔ بس۔ محب بھی آپ ہے، محبوب بھی۔ پیر فرید نہیں آکھیا، ہے عشق دا جلوہ، ہے عشق دا جلوہ، ہے عشق دا جلوہ ہر ہر جا، سبحان اللہ، سبحان اللہ۔ اڳوں پیر فرید فرمیندے، خود عاشق، خود معشوق بݨیا، سبحان اللہ، سبحان اللہ۔ ایندا مطلب ہے محب بھی آپ ہے، محبوب بھی۔ ول ایں آکھ چا نا، تتی کیڑھے پاسے پیر کراں، ہر پاسے خان پنل ݙسدے۔ اتھائیں قرآن ہی سݨسو، تتی کیڑھے پاسے پیر کراں، ہر پاسے خان پنل ݙسدے۔ ہݨ سݨ قرآن تے تازہ کر اپݨا ایمان۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اینما تولوا، اینما، جیڑھے پاسے، جیݙے، اینما، جیݙے، جیڑھے پاسے، جیڑھی طرف، تولوا، تساں منہ کرو، فثم وجہ اللہ۔ توجہ کر وے عبداللہ، او توجہ کر عبداللہ۔ اینما تولوا، اے تے قرآن ہے نا، او حدیث تاں نہیں جو ضعیف آکھ تے پٹا ویسیں۔ رب دے قرآن کوں من تاں من، نہ منیسیں، قرآن دا منکر تھی تے کافر توں تھیسیں۔ اساں تاں ول ہی قرآن دی آم شام وچ ٻیٹھے سے۔ ساݙے تے کون انگل چاوے؟ سݨے وے قرآن، اینما تولوا، اللہ تے جیݙے منہ کرو، فثم غیر اللہ۔ اللہ نے قرآن کیا آکھے؟ غیر اللہ نہیں، فرمیندے وجہ اللہ، جیݙے منہ کرو، اݙے اللہ دا وجہ ہے، اللہ دا چہرہ۔ اچھا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دی ذات، اللہ دی صفات دے مظہر اتم، حسن و جمال دا مظہر اتم۔ ایں واسطے نبی سئیں فرمائے، من رآنی فقد رأى الحق۔ نبی سئیں فرمیندن صلی اللہ علیہ وسلم، جیں میکوں ݙٹھے، اوں حق کوں ݙٹھے۔ جیں میکوں ݙٹھے، نبی سئیں کیا فرمیندن صلی اللہ علیہ وآلہ وسلم، جیں میکوں ݙٹھے، اوں حق کوں ݙٹھے۔ یا رسول اللہ، اے کیویں؟ حق نے فرمایا، انا مرآۃ جمال الحق۔ میں اللہ دے حسن و جمال دا آئینہ تے شیشہ۔ اچھا، شیشہ آ ڳئے، ترے شیشے، سݨسو۔ چلو، شیشے دی ڳالھ آئی ڳئی ہے تے آئی ڳالھ رہندی کائنی۔ ترے شیشے سماعت فرماؤ۔ ہک ہے تہاݙا تے میݙا شیشہ۔ توجہ ہے؟ شیشہ کݙیں نصیب تھئے؟ ݙیکھݨ، کھاوݨ نہیں، ݙیکھݨ دی ڳالھ ہے۔ نصیب او کھاوݨ والا نصیب نہ، سامݨے ونڄݨ والا نصیب۔ ڈریسنگ ٹیبل تاں گھر اچ ہوسے، سنگار میز، ڈریسنگ ٹیبل، وݙا فل سائز شیشہ۔ اچھا، اے جیڑھا تیݙا میݙا شیشہ ہے، اے بے وفا ہے۔ نہیں سمجھا؟ اے تہاݙا میݙا شیشہ کیا ہے؟ زور دا آکھو چا، جیڑھے سمجھی ٻیٹھے ہوئے آکھو چا، کیا ہے؟ بے وفا۔ کیویں بے وفا ہے؟ پیسے تئیں بھرین، 100 روپے دا، 50 روپے دا، 1000 روپے دا، 20,000 دی ڈریسنگ ٹیبل تئیں گھدی ہے، تے جیڑھا ونڄے سامݨے ہوندا ہے۔ ٻولو تاں سہی۔ پیسے تئیں بھرے، 100 روپیہ تئیں بھرے، 500 تئیں بھرے، جیڑھا چاوے ہوندا، جیڑھا چاوے، او جیڑھا چیسے، اونکوں اوہو آپ نہ نظر آوسے، تے ول تیݙا ہے یا جیڑھا چاوے ہوندا ہے؟ جیڑھا ونڄے ہوندا ہے، جیڑھا سامݨے ڳئے ہوندا ہے۔ سمجھ آ ڳئی ہے ڳالھ؟ ایندا مطلب ہے تیݙا تے میݙا شیشہ، میرر، آئینہ، اے کیا ہے؟ بے وفا۔ اے کیا ہے؟ جیڑھا چاوے ہوندا ہے۔ ایویں نا؟ ہݨ سݨ، ٻیا شیشہ سݨ۔ ٻیا ہے میݙے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دا شیشہ۔ سوہݨے دا شیشہ، مٹھے مدنی کریم دا شیشہ صلی اللہ علیہ وآلہ وسلم، جینکوں آقا ݙیہدے ہن۔ توں میں ݙیکھوں تاں تیݙی میݙی صورت نظر آوے، تے نبی سئیں دا شیشہ، او جے ویلے نبی سئیں چیندے ہن، اتنا اوں صورت یار دی پکائی۔ تے خواجہ فرید اتھائیں ارشاد فرمائے، آپ فرمیندن، دل ٹکی وکی ہکی جا۔ دل ٹکی وکی ہکی جا۔ ہݨ نبی سئیں دا جیڑھا شیشہ ہا نا، او ایویں ہا، آہدا دل ٹکی وکی ہکی جا۔ او یار کوں جو ݙٹھے نا، تے ول ول ݙٹھے، جیڑھا ہی چاوے ہا۔ ہݨ تاں سمجھ آندی پئی ہے نا؟ جیڑھا وی چاوے ہا، اونکوں اپݨی صورت نظر نہ آندی ہئی۔ او جیڑھا نبی دا شیشہ چاوے ہا، وچ میݙے نبی دا دیدار۔ او تیݙا میݙا شیشہ کائنا جو جیڑھا چاوے ہوندا ہے، جیڑھا سامݨے ونڄے ہوندا ہے۔ نہیں، آقا دا شیشہ مبارک، ول ول جینکوں آپ ݙیہدے ہن، مشاہدہ، معائنہ، ایندا فرمیندے ہن۔ او جیڑھا وی چاوے ہا، جیڑھا وی ݙیکھے ہا نا نبی صلی اللہ علیہ وسلم دا شیشہ، اونکوں آپ نظر نہ آندا ہا، بلکہ اونکوں وچ نبی دی زیارت تھی ویندی ہے۔ ہݨ ݙساؤ، تیݙا میݙا شیشہ بے وفا، تے نبی سئیں دا شیشہ با وفا۔ وفا کیتی او نبی نال۔ توجہ ہے نا؟ جیڑھا ہی چاوے ہا، جتنا سوہݨا کوئی چاوے ہا، اللہ دی قسم، اونکوں وچ میݙے نبی دی زیارت تھیندی ہے۔ ول آپ دے وصال مبارک دے بعد اے آئینہ، اے شیشہ بی بی میمونہ دے حصے وچ آیا۔ تے آقا دے وصال مبارک دے بعد جیڑھے ویلے صحابی حضرت عبداللہ بن عمر، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہم اجمعین کوں زیارت دی طلب تھیوے ہا نا، بی بی میمونہ پاک ام المومنین کن آون ہا، اماں مونجھ آئی اے، سوہݨے دی زیارت کروا، آقا دی زیارت کرݨ آئے سے۔ او شیشہ محفوظ، ملفوف، محفوظ غلافاں وچ رکھیا ہویا ہا۔ جیڑھے ویلے صحابہ آون ہا، بی بی میمونہ پاک ام المومنین او شیشہ پیش کرے ہا، غلاف لہاون ہا، وچ نبی دا دیدار تھیندا۔ کوئی ڳالھ سمجھ آئی ہے؟ ہک تیݙا میݙا شیشہ، او ہے بے وفا، ٻیا نبی دا شیشہ، اوں کیتی ہے نبی نال وفا۔ ٻیا ہے اللہ دا شیشہ۔ ٻیا کیندا شیشہ؟ حدیث سݨی نہیں وے؟ آقا نے ارشاد فرمایا، انا مرآۃ جمال الحق، میں اللہ دے حسن و جمال دا آئینہ تے شیشہ ہاں۔ ہک ہے نبی دا شیشہ، اوں نبی نال وفا کیتی ہے، ٹھیک ہے نا؟ ٻیا ہے اللہ دا شیشہ، اوں اللہ نال وفا کیتی ہے۔ او کون ہے اللہ نال، اللہ دا شیشہ؟ مٹھا مدنی۔ حدیث تاں سݨیے وے نا، انا مرآۃ جمال الحق۔ نبی سئیں فرمایا، اللہ دا شیشہ ہاں۔ اے کئیں آکھے؟ او جیکوں ہوں اپݨا شیشہ بݨائے، ساکوں ہوں سوہݨے ݙسائے۔ جیکوں اللہ نے اپݨا شیشہ بݨائے، ساکوں ہوں سوہݨے نبی ݙسائے۔ تے او ہے نبی دا شیشہ۔ تے اللہ دا شیشہ کون؟ آمنہ دا لال، ایہو میلاد والا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور نبی دے شیشے، نبی نال وفا کیتی ہے۔ جیڑھا وی ݙیکھیا، نبی دا دیدار تھیندا ہا۔ ہݨ نبی ہے اللہ دا شیشہ، ول اللہ نال نبی وفا کیتی ہے۔ ول جیڑھا نبی کوں ݙیہدا ہا، وچ رب دا دیدار۔ ایں واسطے آقا نے فرمایا، انا مرآۃ جمال الحق۔ اچھا، اعتبار نہیں آندا، قرآن منیسیں، سݨسیں تے ول منیسیں۔ چلو ہݨ قرآن ہی سݨ۔ پتھر مارین میݙے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کافراں دے منہ وچ کئیں پتھر مارے ہن؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے ہی وہل موقع تے قرآن دی آیت اللہ نازل فرمائی ہے۔ اللہ قرآن چ ارشاد فرمیندے، ما رمیت اذ رمیت، ما رمیت، تیں نہیں ماریا، نیگیٹو، نفی، ما نافیہ، ما رمیت، تیں نہیں ماریا۔ اڳوں فرمیندے، اذ رمیت، جیڑھے ویلے تیں مارے، تیں نہیں ماریا، تیں مارے، تیں نہیں ماریا، تیں مارے، تیں نہیں ماریا، تیں مارے۔ رول تاں اساں ڳیوسے، بول تاں اساں ڳیوسے۔ اوݙوں آہدی نہیں ماریا، اوݙوں آہدی ماریے۔ ݙو کم ہکے ویلے کٹھے تھیسن؟ اپوزٹ، اجتماع ضدین محال است، it is impossible. ہو نہیں سڳدا کہ ݙو پٹھیاں بیک وقت تھی ونڄن کٹھیاں۔ ایں سمجھ نہ آسی۔ اے ٻال جیڑھے نا کھیݙکار کھیݙݨ آلے، او مقناطیس ٹکڑے جیباں وچ کتھوں نہ کتھوں مل ہی ویندے نا۔ او ݙو ٹکڑے جیڑھے ہوندے نا، او تھوڑے ایں بائنڈنگ وچ ہوندے، تھوڑے ݙنگے ہوندے۔ ہک ہوندے نیگیٹو پاسا، ٻیا ہوندے پازیٹو پاسا۔ ہک ہے پٹھا، اے ݙو پاسے پٹھے رلاؤ، رلدن؟ ہݨ تاں سمجھ آ ڳئی، ٻال کنوں سکھ گھدی توں۔ ہاں، اے چیزاں سمجھ گھنی ٻالیں کنوں وی۔ اگر وݙا لڄپال ہی سمجھ نہیں سڳدا، ول ݙو پٹھیاں چیزاں کٹھے تھیسن، اپوزٹ، کݙہیں کٹھیاں؟ اچھا، اے نہیں سمجھ آندی۔ ہݨ رات ہے یا ݙینہہ ہے؟ اچھا، جیڑھے چپ کیتی ٻیٹھے، اڳلے سال سوچ تے جواب ݙیوائے چا، جو بھائی سے پچھیا ہا جو رات ہے یا ݙینہہ ہا۔ ہݨ کیا ہے بابا؟ رات ہے۔ اچھا، جے ویلے رات ہوسے، ݙینہہ ہوسے؟ کائنا ہوسے۔ تے جے ویلے ݙینہہ ہوسے، رات ہوسے؟ کائنا ہوسے۔ ایکوں آہدن اجتماع ضدین۔ ݙو چیزاں بیک وقت مخالف کݙہیں کٹھیاں نہیں تھینداں، یا ݙینہہ ہوسے یا رات ہوسے، رات ہوسے تاں ݙینہہ نہ ہوسے، ݙینہہ ہوسے تاں رات نہ ہوسے۔ ہݨ سݨ قرآن۔ اللہ تعالیٰ فرمیندے، ما رمیت، تیں نہیں ماریا، اڳوں آہدے، اذ رمیت، تیں مارے۔ تہاکوں سمجھ ہے تو تساں چا ݙسو، قرآن تے ایویں ہے نا، ما رمیت، تیں نہیں ماریا، اذ رمیت، تیں مارے۔ توجہ ہے نا؟ ہݨ سݨو ول، ما رمیت اذ رمیت، تیں نہیں ماریا۔ اڳوں فرمیندے، اذ رمیت، تیں مارے۔ ہݨ نہیں ماریا تاں ماریا کیویں ہے؟ مارے تاں نہیں ماریا کیویں؟ اوݙوں آہدے نہیں ماریا، ول اڳوں آہدے تیں مارے۔ نہیں ماریا تاں ماریا کیویں ہے؟ مارے تاں نہیں ماریا کیویں ہے؟ ہݨ سݨو، توجہ نال سݨسو۔ اللہ فرمیندے، ما رمیت اذ رمیت، تیں نہیں ماریا، تیں مارے، تیں نہیں ماریا، تیں مارے، تیں نہیں ماریا، تیں مارے، تیں کݙݨ مارے؟ ولکن اللہ رمی، میں مارے یا تیں مارے؟ اچھا، تیں مارے، میں مارے، میں مارے، تیں مارے۔ ہݨ شیشہ ہے یا کائنی؟ مریندا اے ہے، اللہ دی قسم نبی مارے، اللہ دی قسم خدا مارے۔ لا فتویٰ میرے اتے، میں ݙیکھاں تے۔ ما رمیت وی قرآن، اذ رمیت وی قرآن، ولکن اللہ رمی وی قرآن۔ او اوئے ہیندا مارݨ، ہوندا مارݨ۔ ایہو ڳالھ ما أنا مرآة جمال الحق۔ میں حسن و جمال دا اوندا شیشہ ہاں، ول شیشے وچ ماریندا اے ہے، او آہدے میں مارے۔ اچھا، ہتھ کیندا ہا؟ محبوب دا ہتھ ہے نا، پتھر تاں محبوب چاتے ہن۔ ہݨ سݨسو ہتھ، رب دا قرآن، إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله، يد الله۔ او سݨ وے عبداللہ، قرآن سݨ، او تیکوں قرآن دی قسم، قرآن سݨ۔ اے منکرا، قرآن سݨ، تیکوں قرآن دی قسم، قرآن سݨ۔ اوئے عبداللہ، تیکوں اللہ دی قسم، قرآن سݨ۔ یا علی۔ إن الذين، بے شک او لوگ، يبايعونك، جیڑھے تیݙے ہتھ تے بیعت ہن، یعنی جیڑھے تیݙے مرید ہن، جیڑھے تیݙے ہتھ تے وک ڳن۔ إن الذين يبايعونك إنما، جز ایں نیست، کلمہ حصر، يبايعون الله۔ تیݙے جیڑھے مرید ہن، اوہ میݙے تاں مرید ہن۔ مولا مہربانی کر، مرید یار دن، ہتھ یار دے ہتھ تے ݙتے نے، توں آہدیں میݙے مرید ہن، میں مالک ہاں۔ ہر شے دا مالک ہئیں، مگر اے تاں کیویں تھی ڳئے، اے تاں سمجھا۔ ہݨ توجہ توں ہی فرما۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اڳوں ارشاد فرمائے، إن الذين يبايعونك إنما يبايعون الله۔ اڳوں فرمیندے، يد الله، يد الله، اللہ آہدے میݙا ہتھ۔ او سوہݨا، تیݙا ہتھ کائنی، ليس كمثله شيء، کوئی شے تیݙی مثل نہیں۔ اللہ سائیں ایں انگل کنوں پاک، چیچی کنوں پاک، انہاں انگلیاں کنوں پاک، شہادت دی انگل کنوں پاک، اللہ انگوٹھے کنوں پاک، اللہ تھمب کنوں پاک، اللہ فنگرز کنوں پاک، اللہ لیڈی فنگر کنوں پاک، اللہ خنصر، بنصر، وسطیٰ، سبابہ، ابہام کنوں پاک۔ اللہ دا ہتھ ہے؟ اللہ دی قسم، اللہ دا ہتھ کائنی۔ ٻولو، ایمان عقیدہ رکھو۔ اللہ دی قسم، اللہ دا ہتھ کائنی، اللہ دی تلی کائنی، اللہ سائیں دا مرچا کائنی، اللہ سائیں دے جوڑ، اے ہݙیاں، اے وچ مکھ، اتے گوشت، اتے پوست، چمڑا، اللہ دی قسم، اللہ انہاں چیزاں کنوں پاک ہے، پاک ہے، پاک ہے۔ اللہ دی مثل کوئی شے نہیں، اللہ دا ہتھ نہیں۔ ٹھیک ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ دا ہتھ کائنی۔ مولا تیݙا ہتھ کائنی، مہربانی فرما۔ ساݙے دماغ خراب تھیندے، فیوز اُݙ ڳئے، ایمان دا ݙیاں اُݙدیاں کھڑیاں۔ کیا کروں؟ کیویں منوں؟ کیویں کروں؟ اوݙوں تیݙا ہتھ کائنی۔ فرمیندے، میݙا ہتھ کائنی، میں منوینداں، کیا کریسو؟ ہݨ تے ٻولو چا۔ اللہ دی قسم، اللہ دا ہتھ کائنی۔ سبحان اللہ۔ اللہ دی قسم، ليس كمثله شيء۔ میکوں اللہ دی قسم، لا يدركه الأبصار وهو اللطيف الخبير۔ اللہ ہتھ کنوں پاک ہے۔ اوہو آہدے، ایہو میݙا ہتھ ہے۔ منوایا سی، کہیں منوایا؟ آپ آہدے وے نا، ݙاڈھیں دے، او تاں سارے کنوں ݙاڈھا ہے۔ اوندے ݙو نہیں، اوندے سارے حصے ہوندے۔ اپݨے تے ݙو حصے ہوندے نہیں تاں، اللہ دی قسم، اللہ دے سارے حصے ہوندے۔ کوئی حصہ ایجھا نہیں جیڑھا رب پروردگار دا نہ ہو۔ ایویں نا؟ منوایا سی نا؟ آہدے منو، يد الله، ایہو میݙا ہتھ۔ میں ہتھ کنوں پاک ہاں، ایہو ہتھ منواواں، کیا کریسیں؟ توں لڑسیں لا نا۔ ہیں واسطے فرمیندے، إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم۔ اللہ دے تلے ہن صحابہ دے ہتھ۔ اللہ دے جیڑھا اتلا ہتھ ہے نا، اتلا، نہیں سمجھا۔ فوق، تحت نا، فوق۔ اللہ دے جیڑھا اتلا ہتھ ہے، ایہو تاں میݙا ہتھ ہے۔ اچھا مولا، تیݙے ہتھ اچ کیا ہے؟ سبحان اللہ۔ آیتوں سے ملاتا رہا، آیتیں پھر جو دیکھا تو نعت نبی بن گئی۔ اللہ سئیاں، تیݙے ہتھ اچ کیا ہے؟ تیݙا ہتھ تاں کائنی، تیݙے ہتھ اچ کیا ہے؟ تیݙا، اللہ دی قسم، اللہ تیݙا ہتھ کائنی، اے تاں ݙسا تیݙے ہتھ اچ کیا ہے؟ سݨسو قرآن۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اندر ارشاد فرمائے، تبارک الذی، تبارک، او سورۃ ملک تاں پڑھدے رہندے وے نا، آقا نے فرمایا، ہی المنجیہ، ایہا سورۃ ملک پڑھی کرو، اے عذاب کنوں چھڑویسے، اے قبر دے کھلیں کنوں بچویسے۔ او جیڑھا سورۃ ملک پڑھدے، نبی فرمایا، اے نجات ݙیوݨ والی سورت ہے، اینکوں پڑھیا کرو۔ کیا ہے اوندے وچ؟ پہلی آیت کیا ہے؟ تبارک الذی، برکت والی ہے او ذات، بیدہ الملک، او ذات برکت والی ہے جیندے ید وچ، جیندے ید قدرت وچ پوری کائنات ہے۔ اللہ دا ہتھ کائنی، اے نبی دا ہتھ، اللہ دا ہتھ ہے۔ ایویں خالی ہے نا، نبی دا ہتھ، اللہ دا ہتھ ہے۔ اللہ دا ہتھ کائنی، تے نبی دا ہتھ اللہ دا ہتھ ہے۔ تے اللہ دے ہتھ وچ کیا ہے؟ ٻولو تاں سہی، او ملک سارا۔ ٻولو تاں سہی، ملک، شاہی، حکومت، کل کائنات اللہ دے میݙے ہتھ وچ ہے۔ مولا تیݙا ہتھ کائنی۔ فرمیندے یار دا ہتھ میݙا ہتھ ہے، ہیندے ہتھ ہے تاں ساری کائنات۔ کیڑھے چکر وچ پئے؟ اچھا، نبی دا ݙیکھݨ، اللہ دا ݙیکھݨ، نبی دا مارݨ۔ ٻولو، ٻولو، یاد کر گھنو، کوئی ڳالھ نہیں۔ نبی دا ݙیکھݨ، اللہ دا ݙیکھݨ، نبی دا مارݨ، اللہ دا مارݨ، نبی دا ہتھ، اللہ دا ہتھ، اللہ ورسولہ احق ان یرضوہ۔ سݨو قرآن، تازہ کرو اپݨا ایمان۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اللہ تے اللہ دا رسول، الواو للمغایرۃ، اللہ ہک اتے، اے جیڑھا ہے نا اتے، اے ݙیندی ہے کہیں ٻئے دے پتے۔ اے الواو للمغایرۃ، اتے عالم ڄاݨدن، میں تاں عالم کائنی، میں جھٹکا معنی ایویں چا کریساں۔ اتے جیڑھی ہے نا وا، توجہ فرما، اے وا زبر وا، اے جیڑھی ہے نا وا، سرائیکی اچ جیندا معنی تھیندے اتے، اردو اچ تھیندے اور، انگلش اچ تھیندے اینڈ۔ اللہ ورسولہ۔ ایں سمجھ نہیں آندی۔ مہمان آ ڳئے نا، تو پچھ کے آہدی، یارو کھٹڑا چاہیا تے بسترا چاہیا؟ کھٹڑا ٻیا ہے، بسترا۔ یار مہمان آ ڳئے، بلائے وے، ایندے واسطے روٹی چاہیا اتے پاݨی؟ ہݨ تاں پتہ لڳ ڳئے نا، اتے اے ݙیندی ہے کہیں ٻئے دے پتے۔ دلالت پئی کریندی ہے۔ وا کنوں پہلے ٻئی شے ہے، وا دے بعد ٻئی شے ہے۔ ہݨ توجہ کریسو، اللہ، اللہ دے میں اللہ، اڳوں ہے وا، اللہ ورسولہ۔ اللہ دے میں اتے میݙا رسول۔ اڳوں سݨو، احق، مبتدا تثنیہ، مبتدا تثنیہ، ابتدا ݙو، منڈھ اچ ݙو، اللہ تے اللہ دا رسول۔ اڳوں ہے احق، حقدار ایہو ہک میݙا رسول۔ مولا پچھوں ݙو، اڳوں ہک۔ پیر فرید دی ڳالھ ہی تھئی، سݨسو۔ ہاں، کوئی دیر تھی ڳئی، پیر فرید نہیں آیا، ہݨ آ ڳئے۔ پیر فرید رحمت اللہ علیہ فرمیندن، ہک اے، ہک اے۔ اچھا، ہک جو لکھو، ایں لکھسو یا ایں لکھسو؟ تے پیر فرید کوں جا کے ہک اے۔ نہ تیں نہیں، اڄݨ ہی نہیں سمجھا۔ توں اݙے ٻیٹھی نا ایں، تے اشارہ کرنا، ہک اے۔ قرآن سݨی ٻیٹھی ہے، ڄݨی چپ کیتی ٻیٹھی ہے، ہک اے۔ ما رمیت اذ رمیت ولکن اللہ رمی، ید اللہ فوق ایدیہم۔ اللہ ورسولہ احق ان یرضوہ، اللہ تے اللہ دا رسول اڳوں ول ہک۔ حالانکہ ہووے ہا نا، اللہ ورسولہ احقان، اللہ تے اللہ دا رسول حقدار ہن، ایہے ݙوہیں، اللہ تے اللہ دا رسول۔ فرمایا، نہیں، میݙے حق علیحدہ نہیں۔ ݙو پچھوں اڳوں ہک اکھوا منوا تے ثابت کر ݙتس، میݙے حق ٻئے کائنی، یار دے حق میݙے حق ہن۔ یا ان یرضوہ، ہووے ہا ہما، اے راضی کرن اللہ کوں وی، نبی کوں وی۔ اللہ دی قسم، قرآن اچ ایں کائنی، کائنی، کائنی۔ فرمیندے، احق، حقدار ایہو میݙا ہک رسول، ان یرضوہ۔ او میکوں راضی کرݨ دے کیڑھے چکر اچ پئے ڳئی؟ یار کوں راضی کر، میں تہاکوں کھاتے ݙو نظردن، ساݙا کھاتا ہک۔ قرآن، رب دا قرآن۔ اچھا، موٹر سائیکل کݙیں ݙٹھے وے؟ الحمدللہ، اللہ نے گھر گھر ہے، ہے نا؟ کتنا پہیے نی دے؟ ویل، پہیے، ݙو۔ جیڑھے ویلے اے چلدا ویندا ہووے، جیڑھے ویلے چلدا ویندا ہووے، ڈرائیو کریندا پیا ہووے، چلیندا پیا ہووے۔ اچھا، ٻئی ڳالھ ہی سݨ، ایندے فریم اچ پھراڑی نہ ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ تساں ݙٹھا ہوسی، ایکسیڈنٹل، او گݙی، او کار، او بس، او ٹرک، او موٹر سائیکل جیڑھا سامݨے لڳے، فریم تھی ویندے تھوڑا ٹیڑھا۔ ول ݙٹھا ہوسی، تجربہ ہوسے، ہک ویل اتھاں ٻیا اتھاں۔ بیلنس سدھا برابر نہیں ہوندا۔ اے کیوں نہیں ہوندا؟ اے ایکسیڈنٹل ہوندے، اے ایکسیڈنٹ والا ہوندے، اے حادثے والا ہوندے، اے ولا بݨیا ہویا ہوندے۔ تے جیندا فریم ہووے سدھا، فریم ہووے، ٻولو تاں سہی، فریم ہووے سدھا۔ اچھا، فریم سدھا ہے تے ٹل ٻولو تاں سہی، سمجھیندا ٻیٹھاں۔ نبی دا شان سݨ، نبی دا مقام سݨ، نبی دا مرتبہ سݨ۔ یضرب اللہ، اللہ مثالاں ݙتے تاں میکوں حق تاں ݙتے۔ مثال، فار the example, مثالاں نال، اے جیڑھے مسلمان ڄٹ بھرا ٻیٹھے نا، اݨ پڑھے، اے جلدی سمجھدن۔ موٹر سائیکل جو ہے، چلیندا وی ہے، ول اینکوں پتہ ہے پھراڑی ہے، ول اینکوں پتہ ہے ٹل۔ جے ٹل ہوسے ول ݙو نظرسن۔ اچھا، ٹل کیوں ہوندے؟ پتہ ہے؟ ٹل کیوں ہوندے؟ کیوں ہوندے؟ تار کتھیں چھکی کھڑی ہے زیادہ، اوں ایں چھک ماریا۔ ول او ویل کھول تے ٹل کڈھݨ والے کن ویل چا ویندی نا، تاراں دا ڄال ول سیٹ کرویندی نا، او ول چلیسے، ݙیکھسے، ایݙے ویندے، ایݙے ویندے، جتھاں ایݙے ویسے، ایݙے چھکیسے، ایݙے ویسے، ایݙے چھکیسے، ول جیں ویلے صحیح تھی ونڄے، ہݨ سݨ، اتھاں ٹل ای نہ ہووے۔ کوئی تار زیادہ چھکی ہوئی تار، صحابہ دی محبت والی زیادہ ٹائٹ، اہل بیت والی تار محبت والی چھکی ہوئی، عقیدہ ہووے صحیح، ڄال ہووے صحیح، فریم ہووے سدھی۔ جیں ویلے چلدا ویندا ہووے، پچھوں توں ٻہہ تے ݙیکھ تے میکوں ݙسا، ݙو ہن یا ہک؟ اچھا، ایں چا آکھاں، ہن ݙو نظردے ہک۔ چلو، اے ورکشا، چلو، تلویں لوکل، تلویں لیول they لوکاں واسطے بھائی آخری ایہا ڳالھ ہے۔ جیڑھے عارف ہن، او تاں منزہ مبرا ہن۔ عارفاں دی ڳالھ نہیں، عالماں دی ڳالھ ہے۔ ظاہری عالم دی ڳالھ ہے۔ ناراض تھی ڳئے یار۔ ظاہری عالم دی ڳالھ ہے۔ علماء نا، علوما۔ اوں علم دا کیا فائدہ جیڑھا نبی کنوں پرے کرے تیکوں؟ آں علم کیڑھا ہے؟ حق ݙیوݨ واحد۔ جہالت است، او علم، علم نہیں، جیڑھا نبی کن تیکوں پرے کر۔ اعتبار نہیں آندا، قرآن سݨ۔ تے قرآن دی قسم، قرآن سݨ۔ مثل الذین حملوا التوراۃ ثم لم یحملوھا۔ سݨ قرآن، اللہ فرمیندے، کمثل الحمار، ادا ملاں یا گݙا ہے۔ قرآن پڑھی۔ یحمل اسفارا۔ گݙا دے اتے 10 الماریاں کتاباں لݙ ݙیو، عالم بݨ ویسے؟ اے قرآن بیٹا، قرآن ایہو کوں فرمائے، اے کتاباں لݙیچݨ نال عالم نہیں بݨدا۔ نظر کرم ہووے، پیر مرشد وی ہووے، استاد وی ہووے، رہبر وی ہووے، وابتغوا الیہ الوسیلہ۔ جب تک وسیلہ نہ ہوسے، سنبھالݨ والا نہ ہوسے، علم گمراہ کر ݙیسے، یضل بہ کثیرا۔ ہن ݙو، اے کتنے ہن؟ ایں اینگل کیا نظردے؟ ݙو نظردے۔ ایویں چا سمجھو نا، ہن ݙو، ایݙو ادے اللہ، اللہ اللہ ورسولہ، تے اللہ دا رسول، اللہ گوئیں چا کیتس۔ قرآن دی رہیا وے، شریعت دی رہیا وے۔ توجہ ہے نا؟ اللہ ورسولہ، اڳوں احق، حقدار ایہو ہک میݙا رسول، مولا توں، فرمایا، ہیندے حق، میݙے حق، ان یرضوہ، و تساں راضی کرو میݙے یار کوں، میں آٹومیٹکلی خود بخود راضی۔ انا ارسلناک شاہدا، انا ارسلناک شاہدا، اساں تیکوں شاہد بݨا تے بھیڄے۔ شاہد دا معنی محبوب، شاہد دا معنی گواہ، شاہد دا معنی حاضر ناظر۔ تریے مسلم، الشہادۃ والشہود والشہید ہو الحضور مع المعاینۃ اما بالبصر او بالبصیرۃ۔ مفردات امام راغب اصفہانی، انہاں نے قرآن دا ڈکشنری الفاظاں دے معنی لکھے۔ انہاں آکھے شاہد، شہود، شہید، شہادت کیا ہے؟ ہو الحضور، او حاضر ہووݨ ہے۔ شاہد دا معنی حاضر، شاہد دا معنی حاضر ہووݨ ہے۔ ہو الحضور، اڳوں ناظر، مع المعاینۃ، معائنہ وی کرے، ݙیکھے وی سہی، اما بالبصر او بالبصیرۃ، ایں اکھ نال ݙیکھے یا ایں اکھ نال ݙیکھے۔ معراج دی رات جبریل علیہ السلام جیں ویلے آپ کوں گھنݨ واسطے آئے، شق صدر کیتے۔ توجہ ہے نا؟ آپ دا سینہ مبارک اشارے نال چاک کیتے، دل ٻاہروں جنت دے اعلیٰ برتن طشت اچ رکھیس۔ تے ول سݨو ہݨ، لہ عینان، دل دے وچ، نبی سئیں دے دل مبارک دے وچ عینان، ݙو اکھیں۔ تنظران، جیڑھیاں ݙیہدیاں وی۔ ولہ اذنان، ݙو دل دے وچ کن وی ہن۔ ݙو اکھیں ہن، ݙیہدیاں ہن، ݙو کن ہن، تسمعان، جیڑھے سݨدیاں وی ہن۔ تیݙا دل چیراں؟ قل انما انا بشر مثلکم۔ پر میرے کوں اتنا تاں رائٹ ہے، اتنا تاں حق ہے نا، ثابت تاں کراں نا میں تیکوں جو نبی دے برابر ہے۔ دل چیروں، ݙیکھوں، تہاݙے سارے دل اچ ݙو اکھیں ہن؟ جنہیں ہن چپ کرو، جیڑھے کائنی الاؤ چا۔ میرے کوں پتہ لڳ ونڄے، میں ہݨے مشاہدہ چا کرینداں، پریکٹیکل میں چا ہݨ کرینداں۔ تو ݙیہدیاں دل چیرینداں وچ ݙو اکھیں ہن یا ہک ہے؟ توجہ ہے؟ ذات دی کرڑی چٹے شتیراں۔ نبی سئیں دے دل دا مقام شان اے ہے کہ دل دے وچ ݙو اکھیں ہن، جیڑھے ݙیہدیاں وی ہن، اور دل دے وچ اللہ ݙو کن وی لائن، جیڑھے سݨدے وی ہن۔ ایں واسطے اے اکھ سم پووے، اے اکھ جاڳدی اے۔ سبحان اللہ۔ ایں واسطے نبی سئیں دے نندر نال وضو، ٻولو، نبی سئیں دے نندر نال وضو نہیں ترٹدا۔ عشاء دے وضو نال نندر دے باوجود سویرے فجر دی نماز پڑھا ݙیندے ہن۔ کیوں پڑھا ݙیندے ہن؟ اے اکھ سمدی ہئی، اے تاں جاڳدی ہئی نا۔ پتے پتے دا ایکوں پتہ ہے۔ سبحان اللہ۔ ایں واسطے حدیث اچ ایں اکھ نال ݙیکھے، اے مفردات امام راغب اصفہانی نے شاہد دا معنی کیا کیتے؟ هو الحضور مع المعاینۃ اما بالبصر او بالبصیرۃ۔ نبی ایں اکھ نال ݙیکھے اوندی مرضی، ایں اکھ نال ݙیکھے اوندی مرضی، موقع وچ ہی ہووے تے مشاہدہ معائنہ وی کرے۔ مولا محبوب کوں بھیڄا کیوں ہوئی؟ توجہ ہے نا؟ اللہ سئیاں نبی سئیں کوں کیوں بھیڄی؟ انا ارسلناک شاہدا و مبشرا، خوشخبری ݙیوݨ والا، نذیرا، ݙراوݨ والا۔ نبی سئیں خوشخبری ݙتی ہے، جیڑھا بندہ نماز پڑھدے، کل چوݙی دے چندر آلی کار اوندا چہرہ چمکدا ودا ہوسے۔ نذیرا، آقا نے فرمائے، جیڑھا نماز نہیں پڑھدا، بھاویں اتھاں بھورل سہی کیوں نہ ہوسے، اڳوں قیامت والے ݙیہاڑے نماز نہ پڑھݨ دی وجہ کنوں اوندا منہ کالا ہوسے۔ سݨے وے؟ نذیرا، مبشرا و نذیرا۔ مولا کیوں بھیڄی؟ توجہ۔ لتؤمنوا باللہ۔ بھیڄا ہیں کوں ایں واسطے جو تساں میکوں منو۔ مولا سمجھ نہیں آندی، بھیڄا ایں کوں ہی، منویندا آپ کوں ہی۔ بھیڄیندا نبی کوں ہے۔ لتؤمنوا باللہ، تاکہ تساں ایمان گھن آؤ میں اللہ تے۔ مولا تیݙے تے ایمان گھن آؤں، بھیڄا ایں کوں ہی۔ فرمائے ہیندا ݙیکھݨ، میݙا ݙیکھݨ، ہیندا مارݨ، میݙا مارݨ، سب کجھ تاں ایہو تاں ہے۔ ایہو تاں میکوں منویسے۔ اچھا، آخری ڳالھ چا سݨاواں پنج۔ سݨسو؟ کہیں کوں منیندے ݙیکھ تے۔ کہیں کوں منیندے، جیڑھے ݙیہدے ٻیٹھے اوہے الاؤ چا۔ جنہیں کوں الو آ ڳئی او نہ الاؤ۔ ہاں، جیڑھے الو اچ ڳئے ٻیٹھن، الو دی جھولی اچ جھوٹدے ٻیٹھن، او نہ، الو کوں جیڑھے بچے ٻیٹھن نا، اوہے چا ݙسو۔ کہیں کوں منیندے ݙیکھ تے۔ توجہ ہے؟ کہیں کوں منیندے ݙیکھ تے، کہیں کوں منیندے پکڑ تے، کیچ کر تے۔ نبی نے حافظ قاری، اعتراض نہیں، ٹھیک ہے نا؟ اللہ جی کوں اے نعمت نہیں ݙتی، ٹھیک ہے نا؟ حافظ تے قاری تے نعت خواں ہن نا، اسٹیج تے جو آسن، او پہلے ہی پکڑیسن۔ اونکوں پتہ کائنی، اکھ جو نہیں، اونکوں پتہ کائنی جو مائیک کتھے۔ ویلے پکڑیسے نا، منیسے بس ہݨ مائیک آ ڳئے، ہݨ میں شروع تھی۔ ڳالھ سمجھ آندی پئی؟ کہیں کوں منیندے، ٻولو، ݙیکھ تے، کہیں کوں منیندے پکڑ تے، کہیں کوں منیندے سݨ تے۔ کہیں کوں منیندے سݨ تے۔ اچھا، کہیں کوں منیندے چکھ تے۔ شربت بݨاؤ، چلو سالن تاں روز پکدے، شربت تاں رمضان اچ اللہ نصیب کرے تاں۔ اے تاں اونکوں پتہ ہے نا، روزہ دار ہے یا روزہ خور ہے۔ اچھا چلو، شربت بݨیندے وے، ہتھ مریندے وے، پتہ لڳدے مٹھے دا؟ اچھا، اکھ جو ݙیہدی پئی ہے، پتہ لڳسے؟ اے نہیں ݙسیندی۔ اینکوں پتہ نہیں، اے نہیں منیندی۔ مٹھا گھٹ ہے، تیز ہے، اے منیندی؟ نہیں منیندی۔ ہتھ مارو، پکڑو وچ، پتہ لڳسے؟ نہ لڳسے۔ اچھا، شربت کن سٹو، مٹھا ݙسیسے؟ ڳالھیں کوں سمجھ آندیاں پیاں ہن؟ کہیں کوں منیندے ݙیکھ تے، کہیں کوں منیندے پکڑ تے، کہیں کوں منیندے سݨ تے، کہیں کوں منیندے چکھ تے۔ لوݨ مرچاں چکھیندن تے منیندن یا انڳل پھیرݨ نال منیندن؟ منݨ دے طریقے، منݨ دے طریقے۔ کہیں کوں ݙیکھ تے منیندے، کہیں کوں پکڑ تے منیندے، کہیں کوں ڳالھ سݨ تے منیندی ہے، کہیں کوں چکھ تے منیندے۔ تے پھل کوں خوشبو، بد بو، اے بو ہے جیڑھی، چنڳی یا بری، اتھاں ہوون ݙٹݨ، کاک، ٹھیک ہے نا؟ اے ہوون سیل، اے نتھنے ہوون سیل، بند۔ کن اچ پھل سٹو، خوشبو سے پتہ لڳسے؟ خوشبو ہے، بد بو ہے، ہتھ وچ پتہ لڳسے؟ کوئی شے کائنا۔ ݙیکھ تے پتہ لڳسے؟ کوئی شے کائنا۔ کہیں کوں منیندے سنگھ تے۔ ہݨ ول پھیرا چا ݙیواں تے پنج یاد کریں۔ کہیں کوں منیندے ݙیکھ تے، کہیں کوں منیندے پکڑ تے، کہیں کوں منیندے سݨ تے، کہیں کوں منیندے چکھ تے، کہیں کوں منیندے سنگھ تے۔ ہݨ توجہ کر، اللہ کوں منݨے یا نہیں منݨا؟ اللہ کوں منیندے وے، نہیں منیندے وے؟ ݙٹھے وے؟ ݙٹھے وے؟ اچھا، معاذ اللہ، اللہ کوں پکڑے وے؟ منیندے ہیسے۔ ݙٹھا کینسے، منیندے ہیسے۔ پکڑیا کینسے، منیندے ہیسے۔ اللہ سئیں نے ڳالھیں سݨی؟ منیندے ہیسے۔ کیا اللہ سئیں معاذ اللہ چکھݨ دی شے ہے؟ چکھیسو پتہ لڳسے جو ہے نہیں۔ اللہ خوشبو ہے، ہوں تاں ٻہوں وݙی خوشبو ہے، کیا سنگھ تے پتہ لڳسے جو اللہ ہے؟ تے منیندا کیویں ہے؟ میرا سوال ہے۔ کوئی ڳالھیں سمجھ آندیاں پین؟ منݨے یا نہیں منݨے؟ لا الہ، سارے شروع کرو، ہتھ نہ رلیا کر، شروع کرو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ پڑھے سے نا کلمہ، منیندے سے، منیندے سے نا؟ مولا ہݨ کیویں منوں؟ منݨا تے ہے تے کوئی طریقہ تاں ݙے، کوئی وے تاں ݙے، کوئی وے تاں ݙے، کوئی طریقہ تاں ݙے جو منوں تیکوں۔ کیویں منوں؟ منݨا تاں ہے تیکوں۔ مسلمان ہیسے، مومن ہیسے۔ نظر توں نہیں آندا، ݙکھیجݨ کنوں توں پاک، سݨیجݨ کنوں توں پاک، چکھیجݨ کنوں توں پاک، سنگھیجݨ کنوں توں پاک، ہر شے کنوں توں منزہ مبرا، ول تیکوں کیویں منوں؟ ہݨ سݨو قرآن، فرمیندے، لتؤمنوا باللہ، ہیں واسطے تاں ہیکوں بھیڄیم، ہیں واسطے تاں ہیکوں بھیڄیم، ہیکوں ݙیہدے ونڄو، میں ݙکھدا کائنی، میں نظر آندا کائنی، میں پکڑیندا کائنی، میں سݨیندا کائنی، میں چکھیندا کائنی، میں سنگھیندا کائنی۔ لتؤمنوا باللہ، ہیں واسطے ہیکوں بھیڄیم، ایہو میکوں منویسی۔ ٻیا کیویں منیسو؟ اللہ کالوں دعا ہے، اللہ تبارک۔ ہک دفعہ الحمد، ترے دفعہ قل شریف پڑھسو چا۔ پہلے نہ اٹھسو۔ ہک دفعہ الحمد، ترے دفعہ قل شریف۔ الحمدللہ۔